स्टिल कर दो گزارش ہے کہ میں
عالم جا ذاکر نہیں میں نرا ایک چھوٹا جا مدافع ہاں محمد والے محمد دا محبت رکھنا سائیں جی جو میرا شعبہ ہے سارا جہاں جانتا ہے لیکن وہ میرا کاروبار ہے یہ میری عبادت ہے پروفیشنل ذاکر نہیں ہاں کدی کدی موقع ملتا ہے سائیں دی مداخانے دا اور اس پاک سٹیج دا پہلے میرے تو ذاکر صاحب پڑھ گیا نے ماشاءاللہ اتنا اچھا مسائل پڑھے ہیں کیا بات ہے اس تو پہلے بھی جتنے لوگ پڑھ کے گئے سائیں دا ذکر ہے عین عبادت ہے تو میں زیادہ ٹائم نے تھوڑا جا ٹائم ایک قصیدہ پڑھ سا ایک دو ربائیاں تاکہ محمد والے محمد مداخانہ وچ میرا نام شمار ہو ایک سونی جی صلوات پڑھو سائیں انسان دست دیار علی کے ہاتھ سے تازہ برآمد
बिस्मिल्लाह सही ना उम्र तो बिल्ला अगर तबीयत है तो एक बार सुन जी सलवात पढ़ना सही है निशान थे शेर पेश कर रहे हैं सब सर को झुकेंदे मेरे वीर दाना चाके मेरा तू वापस आके
मौलाए कायनात असहाबियां विच बैठे उन्हें सवाल किया है, मौला ने जवाब दिता है कि मौला अर्शी मखलूफ उन्हें दा क्या कारोबार है, वो कह घूमने दिन उन्हें दा क्या निदान है। तो मौला फरमाया सब सर को झुकेंदे मेरे वीर दा ना चाके ए गाल कोई वेखे अरशां दे उते जाके अरशी है या फर्शी है جی جی جان جی علی دی آئی اچھا جی بسم اللہ دو میں سے جنجلی دی آئی ویڑے نبی دی بسم اللہ سنی دی سلوات ہو سلوات ہوئی سائیں دی شان تے کیوں نال علی دے وٹ رکھنا ہے کو کمیاں ناد لگائی رکھنا ہے اے جندہ کمی بنیا منگی مدد علی تو نبیاں نے ہے جان دیا عالم سارا کوئی سردا اے تا سر جاوے تو سلوات ہوئی سائیں دی شان جی کمی بن کے زہر آیا پورا رل مل سہرا گیا
سلوات ہوئی سائیں دی شان تے جنت اس کھڑ کے جناب جبریل نے ایک اعلان کیتا ہے اعلان کیڑا کیتا ہے سروات ہوئے سید شان بس ایک شیر قصیدے دا اور میری ڈیوٹی ہو گئی تو قصیدے پڑھ دیتے ہیں ایک مصرع سونی جی سروات ہوئے سید شان تے سلوات ہوئے سائیں دی شان تے ہوتا ہے گھر اسی کا جس میں ہو کوئی پیدا ملاں یہ تیرے فتوے دیں گے نہ تجھ کو فائدہ کیوں تک وہی نشان ہے کعبے دے اندر ولادت ہے تیری اور مسجد وچ شہادت ہے تیری اندر ولادت ہے تیری اور مسجد وچ شہادت ہے تیری دل وچ اے سوچدا ہاں بھاویں کوئی نبی بھی ہووے اے آکھن دے میں کوں تے ہر
ਯਾਰ ਕਹਿੰਦੇ ਨਾਲੂੰ ਤੇਰੀ ਇਬਤਦਾ ਵੀ ਠੀਕ ਏ ਤੇਰੀ ਇੰਤਹਾ ਵੀ ਠੀਕ ਏ ਤੇਰੀ ਇਬਤਦਾ ਵੀ ਠੀਕ ਏ ਤੇਰੀ ਇੰਤਹਾ ਵੀ ਠੀਕ ਏ ਅਲੀਆਸ ਦਾ ਵੀ ਠੀਕ ਏ ਅਲੀ ਪੇਸ਼ਵਾ ਵੀ ਠੀਕ ਏ ਖੂਬਸੂਰਤ ਸ਼ੇਰ ਪੇਸ਼ ਕਰ ਰਿਹਾ ਅਲੀ ਸ਼ਾਹ ਤੇ ਜਾ ਕੇ ਨਬੀ ਨੇ ਵੇਖਿਆ ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰੂ ਅਲੀ ਪਿਆ ਬੋਲਦਾ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਨਬੀ ਨੇ ਵੇਖਿਆ ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰੂ ਅਲੀ ਪਿਆ ਬੋਲਦਾ ਵਾਪਸ ਆ ਕੇ ਵੇਖਿਆ ਤੇ ਬਿਸਤਰ ਤੇ ਸਮੂਰ ਆਏ ਪਤਾ ਲੱਗਣ ਤੈ ਸਰਵਰ ਦੇ ਨਾਲੂੰ ਪਹਿਲੇ ਪਹੁੰਚ ਜਾ ਵੀ ਠੀਕ ਏ ਪਹਿਲੇ ਆ ਗਿਆ ਵੀ ਠੀਕ ਏ ਅਲੀਆਸ ਦਾ ਵੀ ਠੀਕ ਏ ਅਲੀ ਪੇਸ਼ਵਾ ਵੀ ਠੀਕ ਏ ਪਰਦਾ ਪਿਆ ਰੱਬ ਜਾਣੇ ਔਲਾਦ ਅਲੀ ਦੀ ਕਿਵੇਂ ਮੌਤ ਅੱਬਾਸ ਦੀ ਸਹਿ ਗਈ ਜਣੀ ਹਰ ਮਸਤੂਰ ਖਿਆਮ ਦੇ ਵਿੱਚ ਮਾਂ ਫਜ਼ਲ ਦੇ ਖਾਕ ਤੇ ਤੇ ਨਨਿਆਰੇ ਜ਼ੈਨਬ ਦੀ ਚਾਹ